photographies chez Huawei. من قبل مع هواوي وقت اللي تحكي على البوزيشنمون تاعهم لا فوتو عندها بلاصه كبيره برشا كان نتذكروا دوبوي معناها البي 6 لاحظنا اللي لي فوتو اللي دخلهم بالهواوي تلقاهم التريتمون تاعهم الي بلو دو اقل معناها في كونتراست بوسي وكل شيء نلقاوه en général في لي زاباري فوتو نتاع لي زوتر مارك. À partir du P8 لاحظنا اللي فما فريمون une grande évolution. كيفاش؟ اولا بداو avec une technologie qui était hors du commun اللي مش مستعمله الكل اللي هما لي كابتور RGBW. احنا كنا نعرفوا لي كابتور en général c'est des capteurs RGB فيهم les trois couleurs primaires تاعهم. Et bien Huawei وقتها c'était parmi les premiers اللي استعملوا les capteurs RGBW اللي استعملوهم في des appareils كبار اخرين. علاش؟ خاطر W اللي هي pour white تخلي تصاور في ظلام خير. انا j'avais fait un test en comparant plusieurs téléphones du marché. Le P8 وقتها في الليل من احسن les téléphones. En plus, la stabilisation optique à l'époque, الناس الكل يقول لك انا عندي stabilisation optique, mais elle ne se valent pas. علاش؟ على خاطر stabilisation, ça dépend قداش le capteur peut bouger, معناتها قداش il peut compenser. Huawei وقتها elle avait le record de compensation parmi tous les opérateurs de téléphone. مش قاعدين نقولوا لي هواوي خير ولا كذا، قاعدين نقولوا لي هواوي pour eux la photo من الأول c'est très important dans le téléphone. معناها elle est au centre de leurs propositions téléphoniques. La plupart des téléphones de Huawei sont des photophones avant tout. مع الميت ايه عملوا تركيحة. عملوا حاجة un peu plus classique mais super bien réalisée. Un capteur 16 mégapixels, BSI, backside illuminated, كيما يعملوا الناس الكل. Mais super bien réalisé. Mais on sentait أنهم يحبوا الحاجة. الحاجة هذه شنو هي؟ Huawei comme en fait ils font en général العباد اللي يخدموا في الدومين ماهوش تبع الفوتو ديريكتومون لو جانا دي بارتنير اللي ينجموا يعاونوهم انهم يحسنوا الروندو تاعهم هما خلطوا ان نيفو افيك لور تكنيسيتي اللي ما ينجموش يفوتوه اكثر من هكاكا فيسع فيسع دونك خير ان تستغل التكنولوجي اللي معناها موجوده عند انسان يخدم عنده مده طويله على الفوتو باش يجي ينجح لو شوا نتاع هواوي ني با دي موندر اختاروا دار كبيره يكسر ياسر معناها اختاروا لايكا. Quand même, Leica, c'est ceux qui ont démocratisé la photo. شنو جديد لايكا للبي9 ولا شنو جديد في البي9 اولا لاحظوا ان البي9 il a déjà deux appareils photo incorporés علاش شفنا احنا قبل عباد اخرين عملوا deux appareils photo نتذكروا الاتش تي سي خرجوا الاباري فيه ان appareil photo كبير وواحد فوق شويه c'était le M8 le M8 استعملوه l'appareil photo الثاني علاش تعرفوا الرègle trigonométrique Pythagore qui a deux points يتواجهوا نفس le point tu peux calculer la distance donc en fait في بقعة فما عندك انت un miroir في وسط الريفلكس اللي يحسب الديستانس لا انت عندك deux appareils photo اللي يحسب الديستانس وهذاك يسهل في الميز au point mais surtout يعاون انك tu peux simuler un effet de profondeur de champ معناها انا نعرف السوجي تاعي وين والباك جراوند نتاعو نحاول ما نكونش في البوان دونك جو سوي او بوان الا بور لو سوجي سيتي سو كيلز افي essayé de faire معناها essayer d'imiter le rendu des appareils réflexes avec un arrière-plan très intelligent. مشكلة les capteurs c'est que c'est des très petits capteurs صغيرات بالكل un capteur صغير تحط على 12 ميجابيكسل ولا 16 ميجابيكسل les photos تتقدر معناها vraiment فيسع ما يصير ليك تاع الليمير التصوير بوليبرويتي تطلع 400 500 ايزو تصويرات مليحات. يبقى هما جاتهم فكره يقول لك مشكله الكابتور شنو هي؟ ان كابتور شكون عنده فكره على لي كابتور تليفونيك اون جينيرال كيفاش معمولين؟ لي كابتور فيهم اون كوش من الاول اللي هي نوار بلون فوقها بعديك اون كوش نتاع لي كولور معناها اللي باش تعطيك لا كولوريمتري سوف كو تعرفوا في الاخر الكل لازم الضوء يخلط اللوطه بالكل وقت اللي تبدا فما كوش فوق كوش تقص اللوميير نقص لي كونتيتي اللوميير اللي تخلط للكابتور الاصلاني سكي في كو كوش دو كولور نقص في الكاليتي تاع التصاور نتاعك. شخموا هواوي مع لايكا قالوا انا علاش ما نعملش ان كابتور نوار بلون اللي هو ما فيهوش الكوش الزايده باش نجم ناخذ عنده ان سوبر بو غران معناها 1000 ايزو في النوار بلون راهو سي
l'équivalent de 400 ISO, un capteur fait des couleurs. Le grain il est plus beau, les contours ils sont plus nets. Lyon, avec la technologie de la superposition des photos, on est tout à fait capable de le grain, le capteur blanc et blanc, ou les couleurs, le capteur couleur. Ce qui fait, j'ai le meilleur des deux mondes. J'ai le grain d'un capteur monochrome, ou en même temps les couleurs, les belles couleurs d'un capteur